مولا پنهنجو تعارف ڪرايو آهي، آئون علي ابو طالب جو پٽ آهيان. توجه ڪجو، هر جنگ ۾ منهنجي مولا پنهنجو تعارف انهن لفظن سان ڪرايو آهي ته آئون علي ابو طالب جو پٽ آهيان. 31 جنگن ۾ آئون علي ابو طالب جو پٽ آهيان. هاڻي جنگ ۾ تعارف ڪرائي رهيو آهي، آئون علي ابو طالب جو پٽ آهيان. جنگ يعني دشمنن جو مجمعو، دوستن جي محفل نه. جيڪڏهن پيء ۾ عيب هوندو آهي ته ماڻهو دوستن کان به لڪائيندو آهي. دشمنن جي اڳيان علي چوي پيو ته آئون علي ابو طالب جو پٽ آهيان، آئون علي ابو طالب جو پٽ آهيان. توجه نه پيو ٿين، آئون علي ابو طالب جو پٽ آهيان، دشمنن جي اڳيان، ليڪن ڪو مسلمان. مون کي ضعيف کان ضعيف روايت ڏيکاري، خدا جو قسم منبر تي اچڻ ته ڇا آئون پنهنجو مذهب ئي ڇڏي ويندس. سائين محمد عباس کي گواهه بنائي ٿو آئون عرض ڪريان. جنهن ڪافر انهن 31 جنگين ۾ علي پنهنجو تعارف پنهنجي پيء جي ذريعي ڪرايو آهي ته آئون علي ابو طالب جو پٽ آهيان. ڪنهن ڪافر اٿي طعنو ڏنو هجي نه ته علي تون ڪهڙي پيء تي ناز ڪري رهيو آهين، تنهنجو پيء ابو طالب به ته ڪافر آهي. ڪنهن ڪافر جو عليء.